Bismillah, alhamdulillah, wassalamu ala rasulillah Sayyidina Muhammadillah wa ala alihi wa sahbihi wa la hawla wa la walim. Wa amma adh-dhahabu fanisabuhu 20 mithqalan wal fiddatu 100 dirhamin wa yajibu fihi ma rub'ul ushur wa ma zada fa bihisabih wala budda fihi ma min al-hul illa ma hasala min ma'dinin aw rikazin fayukhrijuha halan. Wallahu alam. Wa min ar-rikazi khumusan. Wallahu alam. Alhamdulillahi rabbil alamin wassalatu wassalamu ala nabiyina سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فمن الأموال التي أوجب الله سبحانه وتعالى فيها الزكاة زكاة النقد، والمراد بالنقد هو الذهب والفضة. الذهب والفضة هذا هو النقد أو ما راجه من ربية أو دولار أو ريال أو غير ذلك. الذهب والفضة لكن لا تجب فيه الزكاة إلا إذا بلغ مثقالا، والمثقال هو الدينار سماء 20 مثقالا نصابا للذهب و100 درهم لفضة وجب، هذا هو النصاب. فلهذا قدروا هذا الدينار بقفلة ونصف من الذهب، وبالأواق 3 أواق، والأوقية 10 قفال، والدرهم قفلة ونصف 10 قفلة من الفضة، فالدرهم للفضة والدينار والمثقال هو من الذهب. يفهمون قفلة ولا نرجع الآن بما أنه صار تغير الزمان ولم يعد هذا يستعمل الآن من مثقال أو دينار أو درهم أو قفلة أو أوقية، فما صرنا نعرف إلا الجرام الذي هو جزء من الكيلو جرام، فلا بد أن نبينه بالجرام حتى يكون الفقه مرتبط بالواقع. وهكذا ينبغي لكل فقيه أن يخاطب أهل الزمانة بما يفهمونه في ذلك الزمان وذلك المكان. هذا النصاب إذا بلغ نصابا، ونصاب الذهب بالجرام 85 جرام، ونصاب الفضة أي الذهب الخالص من غير غش من غير إنحاس خالصا، ونصاب الفضة أي الخالصة 595 جرام. إذا بلغ ذلك النصاب وتم هذا المال معه حولا كاملا، أي دار عليه الحول كاملا وهو مالك للنصاب، سواء كان ذلك المال نصاب هو نفسه مجموعه أو بمجموع ما معه في العمار أو في الخزانة أو في الخزانة، يكمل ذلك النصاب ودارت عليه سنة كاملة، فحينئذ يجب عليه الزكاة. Termasuk bagian zakat yaitu an-naqd. Zakat naqd ini adalah berupa emas dan perak. Sebagian ulama, dan itu yang dipegang sama habaib, maka yang menyerupai emas dan perak seperti duit, rupiah, dolar atau yang lainnya juga dikenakan. Ya. Emas dan perak nisabnya adalah 20 mithqal. Mithqal dengan dinar samaan ukurannya, 20 dinar. Ada ukuran dengan gaflah, ada ukuran dengan augia, itu panjang jadinya kita nggak akan paham. Tapi yang jelas kalau ukuran gram itu 85. Kemudian kalau perak 200 dirham. Kalau ukuran gram 595 gram.
595 gram. Ini jika sudah setahun dan mencapai nisab emas dan perak, baik yang udah di tangannya maupun di lemari, maka harus mengeluarkan zakatnya. Karena itu bagi orang punya emas dan perak harus mengetahui bahwa dia kena zakat per tahun jika mencapai nisab. Per tahun jika mencapai nisab. Bagaimana duit? Duit juga begitu. Ini yang dipegang oleh habaib, ya, kena zakat. Ukurannya ya menurut ukuran emas dan perak, karena duit itu pada hakikatnya bukan kertasnya yang berharga, tetapi hitungannya adalah hitungan emas dan perak. Karena itu setiap emas naik, duit harga pasti naik, emas turun ya turun semuanya. يعني مرج النقدين هذا ما يذهب إلى الحبائب أم لا عليه الزكاة؟ لا، هذا ما يذهب إليه الحبائب وسائر الفقهاء. أما ما تقرر مراج النقد من ذهب أو فضة كالربية والريال واليورو والدولار، هذا ما ذهب إليه الفقهاء والذي عليه عمل الحبائب هو كذلك، ولم يبقى خلاف في العصر اليوم، ولا ينبغي أن يكون خلاف في العصر اليوم، إذ كان ذلك ما قرره الفقهاء من الفلوس وغيرها ذاك في زمان ماض، كان يتعامل بالنقد الفضة والذهب، وهناك ظهرت كسور من نحاس أو حديد أو نحو ذلك سميت فلوس، هنا اختلفوا في ذلك، وصارت هناك تأخذ الرسائل وتأتي رسائل وتعطى رسائل. أما اليوم فلا ينبغي أن يختلف في وجوب الزكاة فيه وفي حصول الربا فيه، لأنها راجت مراج الذهب والفضة، ولم يبقى هناك من يستخدم النقد في البيع والشراء، فهي تنزل منزلة النقد الحقيقي في الربا، في الزكاة، في كل ما ننزله ذلك. وقد يقول الإنسان إذا قلتم ذلك فما نصابه؟ نوزن هذا الورقة هذه ما لها قيمة في الوزن. قال لا، ما يعادلها قيمتها من 85 جرام من الذهب أو 595 جرام من الفضة، هذا هو له. إيش يعادله في البنك المركزي؟ البنك المركزي هناك ليس كل من أراد أن يطبع فلوس يطبعها، صح؟ بل هناك البنك المركزي يعادل هذا، فتطبع كل دولة من النقد بما تعطيه، إذا نقص ما يقابله نقصت قيمة النقد. لهذا ترى التفاوت بين الربية والدولار. ليش؟ لأن هناك ما يعادله، ما في هناك يعادل ذلك، لهذا ينقص سعر العملة. فإذا قوي هناك أي ما أودعوه من الذهب تقوت تلك العملة. فلهذا من باب الاحتياط أن يكتفي بنصاب الفضة لأنه أقل وأصلح للفقراء. لكن لو علمنا أن هناك في البنك المركزي ما يعادله من الذهب فحينئذ فهو نصاب الذهب. يقول كم قيمة 85 جرام من الذهب؟ نسأل صاحب الذهب صاف من غير غش يقينا، فلو شككنا لا زكاة مع الشك، هل بلغ أو ما بلغ ماشي زكاة. وهذا النحاس لو قلنا كم قدر النحاس في 85 جرام، قالوا قدر النحاس فيه يمكن 5 جرام، فإذا ما هو صافي. لو قال 100 جرام صافيها 85، هنا تجب فيه الزكاة، ويكون ب15 جرام من النحاس متبرعا. هذا هو ما ذهب إليه الفقهاء والحبايب. Menurut beliau, kalau dulu itu dikatakan fulus, itu dua-duanya dipakai, dinar, dirham, dan fulus juga dipakai. Itu pemerintah pemakaian itu dulu, itu karena dianggap ini bukan emas dan perak, gitu loh. Tapi kalau sekarang ini duit yang ada, duit yang ada yang berupa kertas ini
itu hitungannya adalah hitungan emas. Hitungannya adalah hitungan emas. Karena itu kamu bisa melihat perbedaan antara dolar dengan rupiah. Dolar lebih mahal, rupiah lebih rendah. Padahal kertas juga. Kenapa? Karena mereka menyimpan emas lebih banyak. Amerika itu. Indonesia lebih kurang, karena itu harganya kertasnya itu harus banyak. Nah, disinilah kita harus harus paham bahwa duit itu sudah seperti emas dan perak yang harus dizakati. Nggak bisa kalau kita mengelak itu nggak bisa. Nah, kita mengelak itu nggak bisa. Nah, kemudian ala sabilil ihtiyat, kamu pakai yang fiddah aja untuk nisab karena lebih sedikit. Tapi yang jelas kalau sudah mengetahui bahwa hitungannya adalah emas, wajibnya ya dengan emas. Bagaimana caranya? Apakah ditimbang juga dengan gram-graman? Ya enggak mungkin dong. Kalau kertas berupa uang ditimbang. Ya, harganya berapa? Nilainya berapa? 85 gram emas tadi itu, nilainya berapa? Gimahnya itu sudah hitungannya seperti itu. Dan itu harus murni. Itu harus murni. Karena itu keluarkan aja. Karena permasalahannya bahaya ya. Kalau tidak mengeluarkan zakat, yang rugi bukan siapa-siapa kecuali pemilik daripada harta itu sendiri. وما قابل ذلك من الربية أو الريال هو يجب فيه الزكاة، أي نقوم 85. فإذا عرفنا كم قيمته بالروبية عرفنا ذلك النصاب، فحينئذ يجب علينا فيه ربع العشر. إذا ملكت 100 مليون مثلا فربع عشرها 2,500,000 من الروبية مثلا، فهذه زكاة ربع العشر. ما أوجب الشارع عليك كثير من المال، لكن أوجب ربع العشر في ذلك النقد من ذهب أو فضة. في الروبية أو الدولار ربع العشر. إذا ملكت $1,000,000 فعليك $2,500. صح؟ $1,000,000 25. فعليك $25,000. إذا ملكت 100 مليون روبية فعليك 2,500,000 روبية، وهكذا وقس على ذلك. Kalau sudah mengetahui begitu, mengetahui nisabnya, maka keluarkan zakatnya rubul usyur, 2,5% ya. Rubul usyur itu 2,5%. Misal duit mencapai 100 juta, maka zakatnya 2.500.000 rupiah. Kalau misalnya $1.000, ya berarti zakatnya $25.000. Kalau 1 juta dolar, maka zakatnya $25.000. Kalau 1 juta dolar, alhasil 2,5 dari hitungan nisab tadi itu. Lah kalau emas, ya 85 gram emas, hitung aja 2,5%-nya berapa, harus dikeluarkan zakatnya tadi itu. Nah, ini yang harus dipahami ya. Jadi hitungannya kalau duit dengan harga emas 85 gram. أما المعدن أي الذهب والفضة المستخرج من باطن الأرض بعلاج فإنه كذلك يجب فيه ربع العشر، لأنه يحتاج إلى آلات وإلى عمال، فذلك ما فيه من التعب. فإذا بلغ المستخرج نصابا فحينئذ يجب أن يخرج منه ربع العشر. أما الركاز وهو دفين الجاهلية فإنه وجده بلا تعب ولا مشقة، كأن جاء السيل وكشف عما في باطن الأرض فوجد ذلك النقد. لهذا أوجب الشارع فيه الخمس. الخمس يجب في إخراجه ذلك لمن هو من أهل الزكاة، يخرج ذلك من زكاته. لماذا؟ لأنه وجده بلا تعب،
ولا مشقة. نعم. Adapun hasil tambang daripada emas dan perak juga kena rubul usyur 2,5%. Jika telah mencapai nisab tentunya. Kena 2,5%. Sebetulnya sedikit, nggak banyak itu 2,5%. Dan itu pun ada jaminan bahwa akan berkah nantinya. Kemudian ada pun rikas. Rikas ini penemuan emas dan perak daripada barang-barang jahiliyah sebelum datangnya Islam. Kalau di Indonesia zamannya Mojopahit, zamannya Sriwijaya gitu ya. Ketika penemuan itu misalnya piring emas, maka harus dikeluarkan humus 20% langsung, nggak nunggu setahun kalau itu. Ya, begitu juga ma'din humus. Kalau rikas humus. Kenapa? Kalau ma'din 2,5% tambang, karena tambang itu perlu biaya, perlu tenaga. Tapi kalau ini karena kena ada banjir menemukan itu misalnya, atau karena gali rumah mau bangun menemukan itu tidak perlu biaya. Karena itu kenanya agak banyak, 20% harus dikeluarkan itu semuanya. أما إذا ملك النقد ولم يحل عليه الحول ولو قبل حولانه بأيام تصرف فيه أو اشترى أو احتاج في إنفاقه فلا زكاة فيه. فلا زكاة كذلك على الموظف الذي هو موظف عامل يحصل آخر الشهر كذا كذا من المرتب، لا زكاة عليه إلا إذا كان جمع ذلك المرتب في مكان وبلغ نصاب وحال عليه الحول، فحينئذ تجب عليه الزكاة. زكاة النقد. زكاة النقد، في زكاة النقد الموظف هذا إذا أعطي مرتبه فلا زكاة عليه إلا إذا جمع المرتب حق كم أشهر ثم بلغ نصابا وحال عليه الحول، فحينئذ تجب عليه الزكاة في ذلك المرتب، ولا يجب عليهم الزكاة مطلقا، لأنه إذا حال الحول وذلك على نصابه تاما وجب عليه الزكاة كسائر النقد، كسائر أحوال النقد. كذلك حلي المرأة ما معها من الذهب، ما تلبسه في عنقها أو في يدها أو في أذنها من الحلي، ما يجب عليه في ذلك زكاة، عفى ذلك عنه. نعم، إذا كان اتخذ ذلك ورث حليا ثم جعله ذلك الحلي في خزانة وقال ربما احتاج له في يوم من الأيام فأبيعه، إذن عليه زكاة في ذلك. بخلاف لو ماتت زوجته وخبأ حليها يريد أن يزوج ابنته فيما بعد بذلك الحلي فلا تجب عليه زكاة. لماذا؟ لأنه لم يخبئه للكنز، إنما خبأه للاستعمال المباح في المستقبل، فإذا الحلي المباح لا زكاة فيه سواء استعمل في الحال أو يستخدم في المستقبل، كأن ماتت زوجته وخبأ ذلك الحلي ليزوج ابنته في المستقبل بذلك الحلي فلا زكاة عليه فيه. نعم، الرجل اتخذ حليا لبسه ولم يلبسه ذاك حرام، فكل ما حرم لبسه ففيه زكاة، وكل ما كره لبسه ففيه زكاة، كأن بالغت المرأة في حليها حتى بلغت درجة الإسراف ففي ذلك زكاة على قدر فوق النصاب في الجميع. إذا بلغ النصاب في الجميع، هذا في الجميع، ما هو فيما زاد فقط، ما هو على قدر الإسراف، لا في الجميع، في الجميع كله. Kemudian dikatakan zakat emas dan perak tadi itu, ini yang wajib kena zakat itu adalah yang bukan perhiasan yang mubah. Kalau perhiasan mubah, itu nggak kena zakat. Perhiasan untuk wanita, dengan catatan sekiranya tidak terlalu berlebihan. Kalau terlalu berlebihan kena zakat. Kalungi 2 kilo, anting-antingnya 4 kilo misalnya. Alhasil kalau berlebihan
tidak wajar kena zakat. Nah, kena zakat. Kena zakatnya berapa? Semuanya kena zakat 2,5%. Tapi kalau tidak berlebihan nggak kena zakat. Atau misalnya dia punya cincin ada banyak, memang sengaja nyimpen perhiasan nanti bisa dijual, karena supaya bisa dijual, kena zakat. Kenapa? Bukan lil isti'mal tapi lil kanzi, bukan untuk dipakai tapi untuk disimpan, kena zakat itu. Atau perhiasan yang untuk yang haram, perhiasan laki dari emas dan perak mencapai nisab kena zakat, karena bukan untuk yang mubah. Selain yang mubah, makruh maupun yang haram kena zakat. Kena zakat. Nah, kembali ke masalah duit. Pegawai yang mendapatkan gaji tidak kena zakat. Itu karena itu ada sekarang itu istilahnya zakat apa? Profesi, nggak ada itu sebetulnya. Nggak ada bagian di sini. Kalau mazhab Syafi'i nggak ada. Zakat profesi, jangan, nggak kena zakat. Buru-buru dijauhi zakat kabeh. Sampai ke Hong Kong sana dimintai zakat semuanya. Nggak ada zakat, ya, wajib zakat itu. Kecuali kalau duitnya itu disimpan, ditabungkan, kalau mencapai nisab kena zakat nugget tadi itu 2,5%. Bukan berarti setiap dia tadi itu mendapat gaji dipotong 2,5%. Enggak, kalau memang dia tadi itu selama setahun simpenannya, tabungannya kurang daripada nisab, ya enggak kena zakat. Enggak kena zakat gitu. Zakat ini setahun hitungannya. Kalau seandainya punya emas sebelum setahun, walaupun itu kurang 1 hari, dia tadi itu dia jual emasnya, atau dia kasihkan emasnya, atau dia hibahkan emasnya, atau diwakafkan emasnya misalnya, atau disedekahkan emasnya sehingga kurang daripada nisab, ya berarti nggak kena zakat. Berarti tidak kena zakat. Atau untuk kebutuhannya dia misalnya tidak kena zakat. Nah, ini hitungannya setahun, ya. Ini hitungannya setahun. ويبنى زكاة التجارة على زكاة المال. مثال: لو ملك 100 مليون 6 أشهر، ثم قال بدل ما أتركها موضوعة الأولى أن أتاجر فيها لأنها بتأكلها الزكاة، لأن النبي صلى الله عليه وسلم يقول اتجروا في أموال اليتامى لئلا تأكلها الزكاة. فإذا حتى في مال اليتيم تجيب الزكاة. لو تركناها هكذا ولم نعمل له بالمعاملة أو بالقراض بيفنى بالزكاة حتى لا يأكلها الزكاة. فبعد 6 أشهر عن له أن يتعامل في التجارة وقد ملك نصابا من أوله. ثم متى يزكي هذا؟ هل يبنى زكاة التجارة أو الآن يبدأ الحول التجارة؟ قالوا لا، يبنى زكاة على زكاة العين، فبعد 6 أشهر يزكي ذلك المال. نعم. طيب. Zakat tijarah kalau memang aslinya itu nugget, maka nisabnya kembali kepada nugget. Punya emas sudah mencapai nisab, dapat 1/2 tahun dibuat perdagangan, maka bukan mulai awal dagang tadi itu sampai setahun kena zakat, mulai dia memiliki emas tadi itu. Kalau misalnya bulan Syawal tanggal 1 dia memiliki emas, kemudian mulai berdagangnya Muharram, ya tanggal 1 berarti dia kena zakat karena dianggap setahun kalau mencapai nisab itu semuanya. Begitu juga duit. Kalau duit itu adalah nugget itu ya. Begitu juga duit. Punya duit 100 juta mulai 1 Syawal misalnya. Kemudian mulai kerjanya Muharram dibuat dagang. Kenapa? Karena memang daripada keluar zakat setiap tahunnya tambah habis duitnya tadi itu atau emasnya, maka hendaknya dibuat dagang, dan itu perintah Nabi itu. Ittajiru fi amwal yatama la ta'kuluha zakah. Dagangkan itu hartanya anak yatim supaya enggak habis dimakan zakat. Nah, tetapi
Untuk haulnya itu bukan mulai tijarahnya. Untuk haulnya adalah mulai pemilikan daripada duit tadi itu. Mulai pemilikan daripada duit tadi itu. ويبنى كذلك زكاة الدين على زكاة العين. لو ملك نصابا 100 مليون مثلا 6 أشهر، ثم بعد ذلك قام أحد من أصحابه يريد أن يتزوج، فقال أقرضني هذا المال حتى تحتاج إليه وأرده لك بعد ذلك، فأقرضه. يبنى هذا زكاة العين على زكاة الدين، فبعد 6 أشهر من الإقراض يجب عليه زكاة، لأن الدين تجب زكاته على المقرض، فإن كان الدين على ملي زكى حالا، وإن كان على معسر أو مماطل أو جاحد فلا يجب عليه الزكاة إلا بعد الأداء والقبض، فحينئذ يزكي ما قبضه. وإذا كان سنتين يزكي سنتين. Kalau ada orang punya duit 100 juta dianggap mencapai nisab misalnya, kemudian tanggal 1 Syawal bulan Muharram ada orang mau utang, diutangi, paham ya? Kemudian khalas kan bukan berarti milikku kan begitu, kemudian dibayar ada di Ramadan, kena zakat tetap 1 Syawal. Kenapa? Zakat wajib bagi mugrid, zakat wajib bagi orang yang ngutangi, kecuali kalau yang diutangi ingkar atau lari, nggak kena zakat sampai hartanya kembali, baru kena zakat. Cuma hitungannya, nah ini hitungannya, misalnya dapat 2 tahun baru dikembalikan, baru dibayar, ya berarti zakat 2 tahun yang harus dikeluarkan. Semenjak itu hitungannya dikeluarkan zakat ada nisab, ya tetap dia kena zakat. 3 tahun ya 3 tahun, risikonya orang ngutangi begitu. Karena itu jangan ngutangi kecuali orang yang jujur. Lendak, ya risikonya begitu. نعم. وإلا يجب ربع العشر في النقد بشرط الحول والنصاب. أما في المعدن والركاز فيشترط النصاب ولا يشترط الحول، فيجب ربع العشر في المعدن أي هو مستخرج من باطن الأرض بعلاج بآلات وعمال ونحو ذلك، ومن الركاز ما وجده من دفين الجاهلية حالا، ربع العشر في المعدن والخمس في الركاز حالا بدون حول، بلغ نصابا أو لم يبلغ نصابا لكن عنده في العمار ما يكمل النصاب، فحينئذ تجب عليه الزكاة حالا. من ذلك من الموجود إذا معه ما يكمل به نصابا من المعدن، من المعدن أو الركاز. لا يعني معدن دون نصاب، معدن دون النصاب، وبعدين معه في العماري، ما هو من المعدن لكن من النقد. ايوه من النقد، مما يملكه من النقد حقه الخاص. هذا ما يبلغ حول في العماري، ما يبلغ حول، هذاك كل شيء يجري مجراه، هنا يخرج من هذا إذا معه ما يكمل به يخرج منه زكاة بقدره هذا، بقدر هذا. Jadi untuk ma'din, zakat tambang sama zakat rikas ini nggak ada syarat hol, hanya syaratnya nisab. Kalau udah mencapai nisab ya harus mengeluarkan, nggak pakai hol. Hol itu yang bukan ma'din dan bukan rikas ya. Kemudian zakatnya dan tetap nisab ya, zakatnya 2,5% untuk ma'din, untuk rikas 20%. Nah, permasalahannya sekarang misal dia mendapatkan rikas atau mendapatkan ma'din kurang daripada nisab, anggap 10 mithqal, tapi dia punya simpanan emas 10 mithqal yang lainnya, kalau digabung jadi 20 mithqal, tetap dia mengeluarkan zakatnya ma'din saat itu 2,5% yang ia dapat, ma'din yang ada, bukan yang ia simpan. Jadi 10 mithqal 2,5%-nya dikeluarkan.
Begitu juga rikas. Jadi digabung untuk ngitung mencapai nisab apa enggak? Emas simpanannya dan hasil makdin rikasnya tadi itu. Mencapai nisab, gader makdinnya, gader rikasnya itu dikeluarkan zakatnya. Untuk yang disimpan ya nanti setelah setahun. Kalau memang belum setahun itu tadi. Nah, tetap rikasnya humus, kalau makdinnya rubul usyur. Cuma yang disimpan kalau belum mencapai setahun, yang nggak dikeluarkan itu masih nunggu setahun kalau yang simpan selain makdin sama rikas. Nah, wallahu a'lam. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. فقد طال هذا البعد وامتد وقته وطال انتظاري حجة بعد حجتي. تروا تجمع الأقدار بيني وبينكم وأحظى بكم من قبل تأتي منيتي. فوا أسفي إن مت من قبل أن أرى وجوها عليها نور علم وخشيتي وجلوة إخلاص وصدق وقربة وآثار كشف الغيب عن ذوق خبرتي وأسمع منهم كل علم مقدس عن الحس والأوهام من فتح حكمتي وأنشك من أرياحهم كل طيب ذكي تطيب الروح منه بشمتي وأمسي بهم في موقف الشرع سالكا طريقة حق واصلا للحقيقة فلله أقوام نعى البعض منهم عن البعض إيثارا لمقصود خلوتي وأنسا بمولاهم وشغلا بذكره وخدماته في كل حين وحالتي وحرصا على هذا الخمول لأنه أمان لأهل الله من شر شهرتي وحب انقطاع واعتزال فإن فيه ما طيب عيش في زمان البلية فمنهم مقيم في الأنام وإنه لمستور عنهم تحت أستار غيرتي يراه الورى إلا القليل كغيره من الغافلين التاركين استقامتي ومنهم رجال يؤثرون سياحة وسكن مغارات الجبال وقفرتي يسيحون من شعب إلى بطن وادي وكل خراب والفيا في الخلية ومنهم رجال ظاهرون بأمره لإرشاد هذا الخلق نهج الطريقة
لهم همة في دعوة الخلق جملة إلى الله عن نصح ولطف ورحمة، فهم حجة للمؤمنين بربهم، وفيهم لمرتاد الهدى خير قدوة. وحتف على أهل الضلال وحجة تقوم على أهل الشقاق وشقوة، وكل على نهج السبيل سوي لا يخالف أمرا آخذا بالشريعة. اللهم صل أفضل صلاة على أسعد مخلوقاتك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم عدد معلوماتك ومداد كلماتك، وغفل عن ذكرك وذكره الغافلون. اللهم صل أفضل صلاة على أسعد مخلوقاتك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم عدد معلوماتك ومداد كلماتك، كلما ذكرك وذكره الذاكرون وغفل عن ذكرك وذكره الغافلون. اللهم صل أفضل صلاة على أسعد مخلوقاتك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم عدد معلوماتك ومداد كلماتك، كلما ذكرك وذكره الذاكرون وغفل عن ذكرك وذكره الغافلون. ربنا انفعنا بما علمتنا، رب علمنا الذي ينفعنا، رب فقهنا وفقه أهلنا وقربات لنا في ديننا مع أهل الكثر أنثى وذكر. ربي وفقنا ووفقكم لما ترتدي قولا وفعلا كرما، وارزق الكل حلالا دائما وأخذ الأذكياء علما، نحظى بالخير ونكفى كل شر. ربنا واصلح لنا كل شؤون، وأقر بالرضا منك العيون، واقض عنا ربنا كل الديون قبل أن تأتينا رسل المنون، واغفر واستر أنت أكرم من ستر. وصلاة الله تغشى المصطفى من إلى الحق دعانا، والوفاء بكتاب فيه للناس شفاء. كرام الشرفاء وعلى صحبه مصابيح الغرار. اللهم اهدنا بهداك واجعلنا ممن يسارع في رضاك، ولا تولنا وليا سواك، ولا تجعلنا ممن خالف أمرك وعصاك. حسبنا الله ونعم الوكيل، لا حول ولا قوة إلا بالله. صلى الله على سيدنا محمد وآله وسلم. Jadi itu kullama dzakaraka wa dzakarahu dzakirun. Dzakaraka wa dzakarahu wa dzakaran nabi adzakirun wa ghafala an dzikrika wa dzikrihil ghafilun. Fatah Rasulullah Muhammad bin Abdullah sallallahu alaihi wasallam wa ahba akhwana min abdil muslimin. Salawatullah wassalamu ala ahli badr Rasulullah wa azwaj Rasulullah wa ashabi Rasulullah wa tabi'in wa tabi'in man tabi'ahum bi ihsan din. سنجد الله حمد إيسى وابن عبد الله وأستاذ العظام في مدمج سادتنا لا بعالي والغيور ما أخواني وابن علي محمد مولد الدويلة والمقدم الثاني الحبيب بن الرحمن السقاف وسبك السكران وابن علي وشهاب بن جد بالملأ عبد الله العدوس الأكبر وابن عبد المحضر قلبي بن عبد الرحمن أحمد فخر والشوق بن سليم وعلي بن سليم بن أنفاس عمر بن عبد الرحمن عطاس الشيخ خليل بن عبد القدوس الشهاد وغاث العباد والبلاد الحبيب عبد الله بن الحداد أحمد بن زين بن محمد بن زين مسلم حسن بن صلى طاهر وآخر طاهر علي بن عبد الصمد كافة الأولياء وصلنا مكان وحالة رواحهم من شرف الهجية الإسلام بحامد محمد بن محمد بن أحمد الغزالي ثم الأربعة أولياء 9 أولياء البلدة خاصة ثم الوصال بحضر المقام الحبيب جعفر وسقف سيدنا وسقف وسلم وفرعيمة ومن حضر في هذا المجلس سابقا ولاحقا ومشايخ القهوة بالنية مشرب بنية مشايخ التوحيد ومشرف الكرامة والدينا وليكم ووالدنا ووالدكم وأموات المسلمين أن الله تغشى المغفرة وبركاتهم وأسرارهم ورحمة وبركاتهم تولى أعمارنا عمرهم طاعة الله في مرضاته وجعلنا وإياكم من هذه عبادته وطاعته ولا يحمل الله بركات الصالحين واكتبنا وإياكم في ديوان الصالحين ورزقنا وإياكم الاقتداء بالصالحين واحشرنا يوم القيامة في زمرة مع النبيين والصديقين والشهداء والصالحين وعلى هدي يكون صالحا ومن السلف ومن الآباء وما نوى الصالحون في مثل هذه وما نوى صاحب الوقت في هذه الساعة في هذه المناسبة نوينا وقصدنا وما طلبنا وإلى اللهم صل وسلم عليه. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن إياك نعبد وإياك نستعين صراط المستقيم صراط الذين أنعمت عليهم آمين.
Alhamdulillah.